ما وھدے کہ دشتا چہ لڈتگا، ما اتکیں گوادرا، گوادرا۔ چشیں کارڈ ہست موبائل تہا، ایم بی مان کن۔ چشیں کارڈ نیست کہ سم تہا پیار مان بکن۔ او منی وابانی جنکا منا چمسور داتا۔ زد ہمیش ایں کہ ما استری ءَ پرماتا۔ شتاں من جنتا دزی ءِ راہا، منا گوشتے درا تی دیم سیاہیں۔ نا دن، تانا دن، نا دن، منی پل ہر رومیس کال دا، لمپاں گوں پٹاں بال دا، منی پل ہر رومیس کال دا۔ History maker Balochi. پرمہریں چاروک و گوشداروکاں، اسحاق خاموش ءِ پرمہریں سلام و نیکیں واہگ۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، ما شما سرپدیں کہ اے مرچیگیں امروز ءَ چاریں نیمگ ءَ ما گندیں کہ مہلوک پریشان ایں، بدحال ایں، گرانی ءِ گریوگ ایں، ہرچ نیمگ ءَ کرونا ءِ گریوگ ایں۔ اے چاگرد ءِ توکا ما گندیں کہ گریوک و گریواسکیں مردم یا گریوائینوکیں مردم سک باز اَنت۔ بلے اگاں ما حساب بجنیں تا کندوک و کندائینوکیں مردم لنککانی سرا حساب۔ شرپمنداں، ما مرچی یک انچیں ورنایے ءَ گوں ہمنیاد ایں کہ آئی کسانی عمر ءَ کامیڈی شعر نبشتہ کن، پیروڈی کن، پیروڈی سوت گوشی، جہان ءَ دنیا ءَ بلوچاں کندینی۔ اے وڑیں ورناہانی، اے وڑیں کسان سالانی ورناہانی دیما آرگ، اشانی دلبڈی کنگ، مئے و شمئے کاریں، مئے و شمئے چاگرد ءِ کاریں، مئے و شمئے سوسائٹی ءِ کاریں۔ مئے و شمئے کسانیں دلبڈی ءَ اے وڑیں کسان سالیں ورناہاں سوبمندی ءِ آزمان ءَ سر کت کن۔ عرفان جان، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ ہسٹری میکر ءِ گا۔ وشنام بات ئے استاد، وشنام بات ئے۔ تو وتی حالاں بدے کہ تو کراچی ءَ اتکگ ئے، کراچی ءَ چی اتکگ ئے تو؟ کراچی ءَ استاد، چونکہ کراچی مئے وتی یک جاگہے، مئے ملک ءِ یک حصہ ئے۔ ادا ما ادا کراچی ءَ اتکگیں، وتی لہتے مسئلہ بیتگاں، ہمے واسطہ ما ادا کراچی ءَ اتکگاں، وتی ہمے مسئلہانی حل کنگ ءِ واسطہ۔ باز جوانیں جاگہے کراچی۔ ہاں۔ تئی وتی تعلق سیادی چہ کجا ایں؟ کجا چہ تو تعلق دارے؟ منی سیادی بیسیکلی من چہ دشت بلنگورا تعلق داراں۔ منی جند ءِ لوگ حقیقت ءَ دشت بلنگورا ایں، بلے چونکہ ما انی تک 2017 ءَ دشت بلنگورا چہ لڈتا و ما انی گوادرا نشتگیں و منی لوگ انی گوادرا ایں۔ گوادرا چی کنگا ئے تو؟ گوادرا ما وانگا ایں انی ای عمرا، ای عمرا ما وانگا ایں گوادرا آکسفورڈ انگلش اسکول ءَ ما ہپت کلاس ءَ وانگا ایں۔ بلے پدا بھی پیسرا منی تعلیمی سفر ءِ توکا اولی سرا ما گوادرا وانگا نہ بوتگاں۔ اولی سرا ما بل ءَ، یک کسانیں بازارے ہستیں، بل ءِ کشا یک بازارے، آئی گوشنت دلسر۔ من ہمودا دلسرا چہ وتی وانگ ءِ بنگیج کتا، یعنی کہ کچی کلاس ءَ بگر تاکہ پنچ، یعنی کہ پرائمری ما ہمودا بلا ونتا۔ نی یعنی کہ ہرچی کہ سکگ ءِ چیزے کہ ہستیں، منی توکا بنشت ہما دلسر اسکول ءِ، کریڈٹ دلسر اسکول ءَ روتیں و منی وتی استادانی ماسٹر خالد صاحب اور ماسٹر علی بخش صاحب و سر لال بخش صاحب ءَ روتیں۔ تو مردماں کندینے، شعر نوشتہ کنے، اے تئی فیملی توکا، خاندان توکا چہ مردمے یا کہ تو آئی ءَ چہ انسپائر بوتگے، آئی ءَ چہ کستے سبق زرتا یا آئی ءَ چہ متاثر بوتگے؟ او چونکہ ہر جاگہ، ہرچ فیملی توکا وڑ وڑیں مردم بنتیں، وڑ وڑیں ذہنیت ءِ مردم باں، وڑ وڑیں سوچانی مردم باں، بلے چونکہ منی فیملی توکا اے وڑیں چوشیں مردم نیستیں کہ آئی ءَ پیروڈی کتا یا کہ دگہ شعرے، دگہ چیزے گوشتا، بلے چونکہ یک مردمے ہستیں کہ آ گشندہ ئے، بلے آ پیروڈی چی چیز نہ کن، واجہ استاد برکت بلوالا۔ بلے من او ما چہ اے مردماں دیستگاں، ہمے مردم پلان عمر اور ناکو دلوش دانا اور اے دگہ عیسیٰ گل، استاد بیگ محمد بیگل، اے ما وانتگاں اشانی چیز منی دماغ توکا ہم، منی دل توکا ہم اے خواہش بیتگ من اے نیمگا بیاں۔ زبردست۔ کامران داد ءِ یک گانا ءِ کامیڈی ریمیک کہ دینے نا دن، تانا دینے نا دن، تانا دینے نا دن، تانا دینے نا دن، منی پل ہر میسکال دا، لمپاں گوں پٹاں بال دا۔ منی پل ہر میسکال دا، لمپاں گوں پٹاں بال دا۔ زاناں وتی پتا حال داں، پیکیج کسگاں وال داں۔ ستکاں لاک ڈاؤن ءَ مئے زر، دل بس گوشی پانا بور۔ اے خدا مکنگلا، اے خدا مکنگلا۔ مارا کشتی پکیراں، دہی مرچاں نزیراں، لوگے دپ ہم بیراں۔ تن بٹوا منی ژندیں، تنکا منی بندیں، کٹیں پتے تئی رنگیں۔ ما چوا نزاں چوش بی، مئے شام بدل موش بی۔ یک انچیں کیت موسمے، منا جست ہچ نکاں مردمے۔ اے خدا مکنگلا، اے خدا مکنگلا۔ دستاں من برزا کناں، بس پہ ترا دعا کناں۔ بٹوایا چاراں کناں، لمپاں لتاراں کناں۔ دلبر بروسہ بکن، او انی دگہ پیم من، انی دگہ پیم من۔ منی پل ہر میسکال دا، لمپاں گوں پٹاں بال دا۔ زاناں وتی پتا حال داں، پیکج کیسگاں وال داں۔ ستکاں لاک ڈاؤن ءَ مئے زر، دل بس گوشی پانا بور۔ اے خدا مکنگلا۔ عرفان، تو مارا گوشت کرے کہ اولی رندا تو چون شعر نوشتہ کو، کامیڈی یا پیروڈی کہ تو بلک شاعری چون؟ منی اولی سر شعر کہ ہما اولی شعر کہ ما بگوشنے، آ شعر اشی کہ منا یاد انت 2017 ءَ ما وھدے کہ دشتا چہ لڈتگا ما اتکیں گوادرا، گوادرا گڑا منی وتی سینٹر ءَ یک سنگتے استا، آئی ءَ منی گانا گوش داشتگ اتاں، ہمشانی کرا گانا جا۔ گڑا آئی ءَ من گو کہ تو گانا جنگ ءَ انچو وش ءَ مردم دوست دارگ ءَ انت، باید انت کہ تو شعر ہم بلک، شعر ہم تو وشتر باں۔ ما سنگت بالاچ واسطہ ما اولی شعر لکھتگا۔ کجا؟ اولی شعر اشی کہ سر تو ساتی بچار بالاچا، وش نبی شور شار بالاچا۔ بالاچ کئے؟ بالاچ من وتی یک سنگتے، دشت، اودا گوادر کالونی ءَ نشتا۔ من ہمائی ءَ پرماتش من واسطہ شعرے بلک، اولی شعر بالاچ سرا من نوشتہ کو، پدا دیما ما بندات کو، او ہمیشیں دنیگہ تک روگا ایں۔ اے شعر ترا کمپلیٹ یاد ہے بالاچ؟ اے شعر بالاچ شعر چونکہ اولی شعر ہے، ہم منا آ حسابا یاد نہیں، من بیال کتا۔ او تو اسکول ءَ کہ وانگ ءَ ئے، اودا اسکول ءِ توکا چونیں ماحولے؟ مطلب تئی ہما کہ ہمسراں، گونڈواں، آ ترا لائک کناں؟ اگاں ناں باز رندا اے گوشاں کہ عرفان وحید مارا ستائینی، مارا کلاگ زوری، چوش بی؟ نہ استاد کہ یک مردمے کہ دیما روگا بی، یک مردمے کہ یک کارے کنگا بی، آئی ءِ زندگی توکا دو وڑیں مردم کئیت۔ یکے ہمائی ءِ دوست داروک، یکے آئی دوست نداروک۔ گڈ۔ چونکہ منی زندگی توکا ہم اے دوئیں مردم بیتگاں، بلے منی نزا، منی زندگی توکا منا گیشتر مردماں دوست داشتا۔ ہر جاگہ منی اسکول بیتا، اسکول یک انچیں ماحولے کہ اودا منا باز عزت داتگے۔ مزنیں منی وتی ٹیچراں با آ وت باز معززاں، باز عزت داراں، بلے آیاں پدا ہم منا منی کسانیں عمرا انچو عزت داتا کہ من ہرچ وڑا آیانی عزتا لبزاں گوں من بیان کت نہ کناں۔ منی وتی استاد بہ بی، استاد شامیر دیدگ بہ بی، یا کہ استاد سر وسیم وارث صاحب بہ بی یا کہ زبیر کمبر بہ بی یا کہ دگہ بازیں مردم بیتگاں کہ آیاں منا دوست داشتا، بلے پدا ہم نادوست کنوکیں مردم ہم بیتا کہ آیاں منا گوشتا، بلے من چونکہ آیانی گپ مائنڈ نہ کتگاں، من دلا نہ داشتگاں۔ ہما کہ نادوست بیتگاں، آیانی مطلب کجام کجام چیزانی سرا تئی سرا ایراد گپتگ کہ آہانا ناوش لگتگ، آ کجام چیز بیتگ؟ ہاں، ہمے چیز بیتگاں، گوشتگی کہ بھائی، اے چیزاں کہ تو لکھگا ئے، اے چیز یعنی کہ لہتے انچیں مردم ہستیں کہ آ دگہ سوچ ء دگہ ذہنیت مردماں۔ آیاں من ہمے واسطہ ڈس لائک کتا، آیاں من ہمے واسطہ دوست نہ داشتا کہ اے چیزاں کہ تو لکھگا ئے، اے چیزاں کہ تو گوشے، اے معاشرہ واسطہ شر نہ آں۔ یعنی کہ آیاں منا اخلاق ء چہ ڈن سمجھتا۔ بلے چونکہ یک مردمے اگاں وت کہ خراب مہ بی، آ دومیگ ء خرابیں سوج دات نہ کن۔ یک مردمے کہ وت کہ شر مہ بی، آ دومیگ ء ہوں شر کت نہ کن۔ نی ہمے واسطہ منا گوشتگے، منا انگا ہم لہتے مردم گوشی، بلے چونکہ منی وتی ہم جندے یک گپے کہ من مدام ہمے گپ ء کناں، وتی دل ء وتا ہمت دیائیناں کہ شریں کارا ہما مردمانی دوستی ء بکن کہ ترا دوست داری، و ہما مردمانی ضد ء بکن کہ ترا نادوست کن۔ ہمیشانی سرا کہ ہمیشاں کہ جیلس بوتگ سر، اشانی سرا تو چہ کامیڈی نوشتہ کتا؟ اشانی سرا بازیں چہ شاعرانی توکا انچیں انچیں بھی لہتے بند بنتیں شے ادب دنیا توکا۔ بلے پدا بھی من ہمے سمجھتا کہ اے مردماں ما پشتا بہ براں، اے مردماں بے حال بکناں۔ ہمے واسطہ من آئین سرا آ حساب چو نہ لکھتا۔ بلے پدا ہم دلگرانی منی گوما است، منی توکا ہستیں کہ بایدیں مئے بلوچ قوم توکا اے چیز گار کنگ بہ بی۔ یک مردمے اگاں کمو بھی یک کاری نیمگا دیما روگائیں، اگاں تو آئی ء یک کمکے کت نہ کنے، اگاں تو آئی ء یک مددے دات کت نہ کنے، گڑا آئی ء ہمت ء ہم مپروش۔ آئی ء وتی بس کلی ہمے یکیں گپ ء بگو کہ بھئی تو شر کار کنگا ئے، آ وتی کار ء وت کن۔ بلے چونکہ انی یک انچیں دورے، بلوچی ء یک بتلے جناں کہ اشتر وتی بار ء وت بارت، بلے وتی مالک ء ہما جی و جان ء لوٹی۔ اے چیز ہم بازیں مردم دل ء اے چیز ء بکناں کہ ہرچ شاعرے، ہرچ نبشتہ کارے، ہرچ آرٹسٹے، آ وتی کار ء وت کن۔ آ دومیگاں نہ پرمائی، آ دومیگانی کرا محتاج نہ انت، بلے پدا بھی آ دومیگانی ہما حوصلہ افزائی آئی ء لوٹی، پرچہ کہ آ چیزے کہ دوستداروک ہلاس بہ باں، آ چیز جند ہلاس بی۔ راست۔ تو اشانی گلہ و آزاری ء بل۔ بیا ما کسے راج ء کندیں۔ پیروڈی شاعر پہلا سرا من گوشاں۔ ٹھیک ہے، شاعر چو اے وڑا انت کہ اے چار میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ اے چار میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ اے چاریں میشاں دو گوک بکنے گڑا من مناں، منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ او وتی جنین ء گنوک کنگ نوکیں ہنرے نہ انت پل۔ وتی جنین ء گنوک کنگ نوکیں ہنرے نہ انت پل۔ اگاں تو تریا گنوک بکنے گڑا من مناں۔ او بلاہیں پنکھائے جوڑ بے مائیکل جیکسن ء تو۔ بلاہیں پنکھائے جوڑ بے مائیکل جیکسن ء تو، وتارا تو للروک بکنے گڑا من مناں۔ ادا کہ شنگ بیتا گپڑی گیس او جان تو ہمدا۔ ادا کہ شنگ بیتا گپڑی گیس او جان تو ہمدا۔ بنند سوچکی روک بکنے گڑا من مناں۔ واہ۔ اے چار میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ زبردست، زبردست۔ تو شریں شعراں لکھے کجا تیمو یاد چو ترا باں؟ پورے، پورے بڈی مصرع ترا یاد آ، شعراں چو یاد آ، چو یاد آ؟ ایشی ء یاد کنگ ء و لکھگ ء ٹیم اش انت کہ سجویں چیز است قدرت ء حساب ء بانا۔ یک چیزے کہ تو وھدے کہ تئی دل توکا آ خواہش کہ بیتے، آ چیز بارے، آ کار کنگ بارے، گڑا قدرت الم ترا آ چیز بارے شوق دا، قدرت ترا مدد تا کن۔ نی ہمے واسطہ من ایشانی لکھگ ٹیم درستانی الگ الگ ہیں۔ لہتیں انچیں گانا ہستیں کہ آ من چہ انچو نشتگاں یک راہی ء روگاں بھئی، منی دماغ توکا انچیں چیزے ات، بھئی، اے گانا اگاں اے وڑا بکنے، گڑا اے شریں وڑے کامیڈی بیت۔ گڑا ہمے واسطہ من ہر جاگہ رواں، بیسیکلی منا وتی ڈائری ہر جاگہ گون ہے۔ باقاعدہ من بازاری ء چیزی ء رواں، بازیں مردم منا گوشاں کہ بھئی، تو ہمے چیزا پیش دارا لوٹے کہ تو شاعری ہے، یکے ترا شاعری بہ پرمائی۔ بلے نہ، منی دماغ توکا اے چیز نہ ہے۔ منی چیز اشی کہ ہر چیزے کہ منی دماغ ء کئیت ایں، آ گار مہ بی۔ پرچا انچیں زمانگے کئے کہ تو وھدے کہ بلاہیں شاعرے بئے، بلاہیں شاعرے بئے، گڑا ترا وتی ہما کوہنیں چیزانی واسطہ زہیر کن، بلے تئی کرا گار باں۔ من گوشاں، نوکیں چیزاں مان بکن، منی کوہنیں چیزاں گار مہ باں۔ ہمے واسطہ ہر چیزے کہ منی ذہنا کئے، منا ڈائری گونے، ڈائریکٹ ہما ٹائما بنند، بلکیں پدا ہمشیا بچار، لائناں بوان شری سرا، باریں چونا کایاں نیایاں، نی پدا گڑا یاد کنے۔ او دگہ یک چیزے است کہ ما اردو گانانی ہم بازیں گانا ریمیک جوڑ کتا۔ اچھا۔ اردو گانانی بھی ریمیک جوڑ کتا، آ بھی ہستا انشاءاللہ۔ یکے شمئے ناما ندر کنے کہ یک گانا ہے، شاہ رخ خان فلم رادھا، شاہ رخ خان فلم گانا ہے، رادھا آئی نام ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہشک نندگا ہچ پائدہ نے، من تو کنیں بیا کارے۔ اڑے من تو مرچی چوش ذلیلیں، باندا نبیں سردارے۔ ہشک نندگا ہچ پائدہ نے، من تو کنیں بیا کارے۔ من تو مرچی چوش ذلیلیں، باندا نبیں سردارے۔ انی زندا ہمے روچ داتا، بیا انجوائے کننے پدا، بیا بہا کنیں کاجا۔ انی ویسی بھی ملکا دگہ کار و دندا نے زیادہ زیادہ، بیا بہا کنیں کاجا، او بیا بہا کنیں کاجا۔ او انیگے مئے ملک ءِ حالاتا تو بیا وت بچار۔ ہر کار کسایا، ہر کار کسارت دیگی وڑی نہ وڑی توئی بیمار۔ محبت انگ بے من تو لیجنڈ بے، ملک مارا یاد کاری۔ ہر جاگہ گلیاں مئے پوٹو لگاں، ہر کس منا ترا چاری۔ رندا گلی پا گلی مئے پین اوشتاں دایاں ہر گورا۔ بیا بہا کنیں کاجا۔ انی ویسی بھی ملکا دگہ کار و دندا نے زیادہ زیادہ۔ بیا بہا کنیں کاجا۔ عرفان، تئی ہم عمریں چوشیں ہستاں، تئی سنگت ہستاں کہ آ تئی تب ءَ ہمے وڑا شاعری کناں، لکھاں؟ آؤ، ما اسکول ءَ منی بازیں انچیں سنگت ہستاں، وتی مردم ہستاں کہ ما اے کار شروع کتا، من آیاں مدد داتا کہ بھئی، ما چو بھی ہرچ کاری کنگا، ما پیسرا وتی ہما کہ دوستداروک کہ ہستاں، منی نزدیکیں مردم، من ہمایاں چہ مشورہ زیراں، پرچہ کہ ما ہمے سمجھاں کہ ما وتی واسطہ کار کنگا نہ، من وتی، یعنی کہ ما اے نہ لوٹاں کہ مردم منا بگنداں، منا مشہور بباں یا کہ منا دگہ چیزے ببی۔ من گوشاں کہ من وتی دوستداروکانی واسطہ کار کنگا آیاں، من وتی بلوچ قوم واسطہ کار کنگا آیاں، وتی زبان واسطہ کار کنگا آیاں۔ ہما چیز کہ زبان ءَ وش بی، من ہمائی ءَ بایدیں بکناں۔ ایکو من ہرچ نبشتہ کار، ہرچ آرٹسٹ، ہما چیز کہ زبان ءَ وش بی، بایدیں کہ من بکنیں۔ ہما چیز کہ مئے دوستداروکاں وش بی، بایدیں من ہمائی ءَ بکنیں۔ نی منی کہ اسکول ءَ ہم بازیں سنگت ہستیں، من جست کتگاں کہ بھئی، من لوٹاں کہ من یک نوکیں شاعرے جوڑ بکناں، شمئے خیالاں آ شاعر ءَ من چی سرا بکناں؟ گڑا آیاں منا آئیڈیا داتا کہ بھئی، اے وڑا بہ بی وشیں۔ ما شپا نشتگیں، وتی ہما سنگتانی گوما گپ بیان کتا، پدا ما لکھتگاں شعر، پدا یکی دومی کرا ونتگاں۔ ما چو بھی یک انچیں ریلیشنے مئے، منی و منی ہما دوستی مردمانیگیں کہ ما یک شعرے لکھاں، ما گوشاں لازم آیانی کرا بوانانے، پرچہ کہ آ منا دوست دار۔ اے کہ دنیا کباب اڈیں، اے گپ ہر کس زان۔ دنیا کباب اڈیں، اے گپ ہر کس زان۔ ہر لوگی گپ توکا وتا یار مان بکن۔ دنیا کباب اڈیں، اے گپ ہر کس زان۔ ہر لوگی گپ توکا وتا یار مان بکن۔ او چشیں کارڈ ہست موبائل تہا ایم بی مان کن۔ چشیں کارڈ ہست موبائل تہا ایم بی مان کن۔ چشیں کارڈ نیست کہ سم تہا پیار مان بکن۔ او تپ چک کنگ مئے ملکا سردردی نئیں۔ تپ چک کنگ مئے ملکا سردردی نئیں۔ اگاں ترمامیٹر نے، دپا دار مان بکن۔ او ناممکن ءَ نی ممکن کنگ مشکلے نئیں۔ ناممکن ءَ نی ممکن کنگ مشکلے نئیں۔ یکیں مشین ءِ توکا دو شلوار مان بکن۔ دنیا کباب اڈیں، اے گپ ہر کس زان۔ ہر لوگی گپ توکا وتا یار مان۔ چشیں وہدے بی کہ تو ایوکا وہدے نندے، تو مطلب جیڑے کہ منا کامیاب بوگی، سوبمند بوگی، دنیا ءِ دیما روگی، تو کجام جاگہ کامیاب بوگ لوٹے؟ علم ءِ پڑا یا تو گوشے منا یک مردمے بزان، قوم منا بزان، راج بزان کہ من یک وانندگیں ورنائی آں، یا ایز اے پیروڈی شاعر ترا قوم بزان، راج بزان؟ ما ہمے چیزا سوچاں کہ مئے قوم ءِ توکا علم والا مردم من بگوشاں آ حسابیں کہ آ علم ونتا و وتی علم دیما برتا، آ مردم ہم باز کم۔ من ہمے چیزا سوچاں کہ من یک پیروڈی شاعری آں اور من وانگایاں ہم۔ من نی ہمے چیزا وتی ذہن ءِ توکا کاراں کہ وھدے کہ من تانا ننداں کہ منا وانگی ایں ہم، من وتی پیروڈی شاعرانی وجہ چہ وتی قوم ءَ را یک انچیں میسجے بدیاں، وتی قوم ءَ میسج بدیاں، وتی قوم ءَ اے گپ نیمگا دعوت بدیاں کہ بھئی ہرچ شریں چیزے، ہرچ شریں علمے تو زانے کہ مئے چاگرد ءَ لوٹی، تو ہمینچو وتی سر کت کنے، سر بکنے، پرچہ کہ ہرچ مردمے وتی چاگردی فرض ایں۔ اگاں مردم زیرنتے نہ زیرنتے، بلے آ مردمانی سرا ایں، بلے اے گپ مہ بی کہ تو نہ برتا، تو سر نہ کتا۔ من بس ہمے چیزا گوشاں قوم ءَ وتیگا کہ بھئی ہرچ شریں چیزے، ہرچ شریں میسجے، ہرچ شریں گپے، ہرچ شریں ٹیلنٹے شمئے دیما کئے، شما بایدیں کہ آئی ءَ دیما ببرے۔ یک انچیں مردمے ٹیلنٹڈے، بلے آ غریبیں مردمے، آئی کرا چشیں چیزے نیست کہ آ دنیا ءِ دیما شت بکن، دنیا ءِ دیما وتا ظاہر کت بکن، تو آئی واسطہ ہمینچو کت کنے شریں۔ و یک انچیں مردمے کہ آ ناجوڑیں، نادستیں، اور اشی توکا انسانیت ءِ ہم ہرچ وڑیں مددے کت کنے بکنے، پرچا کہ اشی ءَ چے بی کہ مئے میان ءَ یک دوستی پیداک بی، یا مئے میان ءَ وھدے کہ قوم یکی دومی گوما، وتی براتانی گوما کہ وھدے مہر کنگا لگی، گڑا آ قوم زوت دیما رو۔ پرچا کہ اے مردم کہ کامیاب بیتگاں، شاں ایوکا وتی واسطہ نہ سوچتا، ایوکا زر کمائینگ و مزنیں مزنیں سیٹانی سرا نندگ، نندوکیں مردم کامیاب نہ گوشت۔ نئیں تئی دل سپا تئی دیم سیاہیں، نئیں تئی دل سپا تئی دیم سیاہیں، مکن واتر پدا تئی دیم سیاہیں۔ نئیں تئی دل سپا تئی دیم سیاہیں، مکن واتر پدا تئی دیم سیاہیں۔ او نئے تو پیسری رنگا منی گل، نئے تو پیسری رنگا منی گل، تو ترے سردرا تئی دیم سیاہیں۔ او ادا تو عاشقی ءِ ساتھ داشتہ، ادا تو عاشقی ءِ ساتھ داشتہ، تیابا ناودا تئی دیم سیاہیں۔ او شتاں من جنتا دزی ءِ راہا، شتاں من جنتا دزی ءِ راہا، منا گوشتے درا تئی دیم سیاہیں۔ تو بیا عرفان منا دوزا تواریں، تو بیا عرفان منا دوزا تواریں، کناں اسپیت ترا تئی دیم سیاہیں۔ نئیں تئی دل سپا تئی دیم سیاہیں، مکن واتر پدا تئی دیم سیاہیں۔ عرفان، ما یوٹیوب ءَ سرچ کنگا اتاں، عرفان وحید ءِ نام ءَ یک یوٹیوب چینل است، اے چینل تئی جندے گے؟ چطور رن کنگا؟ عرفان وحید چونکہ چینل منی پیسری ویڈیو سک باز آں یوٹیوب توکا، منی سنگتاں ویڈیو کتگاں، وتی چینلاں داتگاں اور آیاں منا برتا میٹ اپ آنگو آنگو۔ بلے چونکہ عرفان وحید، چونکہ استاد تو نام گرگا تے، عرفان وحید آفیشل چینل ءِ نام ہے۔ اے چینل منی وتیگ ایں، من پیسرا وتی یک چینل بیتا، بلے آ چینل چونکہ لہتے مسئلہ سبب، مسئلہ اے بیتا کہ ما موبائل زرتگا، من موبائل وتی ہما کہ چیئے یوٹیوب ہما کہ کوڈ چیز می پاسورڈ باں، آ ما جاگہ سیف نہ کتگ تا۔ ہمے واسطہ وھدے کہ ما موبائل بدل کو، منی آ چینل پورے سرا چیں شو منی دستا چیں۔ گڑا پدا من چارت کہ یار نا، بند کنگی نہ اے، اے چیز کہ ترا گون اے، ترا ہرچی وڑا قوم دیما آرگی آں۔ ہمے واسطہ گڑا من پدا عرفان وحید آفیشل نام سرا یک چینلے جوڑ کو، منی وتی سنگتاں، وتی استاداں من باز کمک کو، ما دیما برگانی شریں وڑیا دیما روگیں۔ اور منی چینل توکا وتی مردماں سنگتاں، چونکہ مئے وتی سنگت واجہ عادل کپری ایں کہ منی کیمرہ مین ایں، ما وت کیمرہ وتی لوگا سمپلی موبائل سرا کیمرہ کننے اور ایڈٹ کننے وتی حسابا۔ اور مردمانی باز باز منت۔ شرپمندیں گوشداروکاں، عرفان وتی چینل ءِ بابت ءَ گپا ہیں۔ عرفان ءِ چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ من اے چینل ءِ لنک ءَ ڈسکرپشن ءَ دئیگا ہاں۔ شما عرفان ءِ چینل ءَ بروئے، عرفان ءِ ویڈیوزاں بچارے، آئی ءَ لائک بکنے، آئی ءَ شیئر بکنے۔ عادل ءَ کہ تو نام ءَ گرگئے، عادل ای واجہ ہیں۔ عادل، تو چی چون سپورٹ کنے؟ ما ایشی ایڈول سپورٹ کنا، ای مسئلہ گوشندہ ہے، پدا ایڈول ما ایشی کیمرہ مین۔ تو وت چی کنے؟ دگہ کار چی کنے؟ وانگ ءَ؟ ما وانگ ءَ۔ وانگ ءَ۔ نومی کلاس ءَ وانگ ءَ۔ تو ایڈیٹنگ کنے ایشی ءِ ویڈیو یا ایوکا کیمرہ میننگ، کیمرہ ریکارڈ کنے آنا؟ کیمرہ ریکارڈ۔ ایڈٹ کے وت کنے، تو کنے؟ ہاں۔ چی ءِ سرا ایڈٹ کنے شما؟ ایڈٹ مئے ایڈیٹنگ ایپ استیں کہ کائن ماسٹر سرا ما ایڈٹ کنے وت۔ پدا بھی ما نندیں وتی کہ ویڈیو بنائینے عادل آئی سرا کیمرہ مینی کن گڑا ما ویڈیو ات کہ چاریں کہ بارے میں کہ ویڈیو کیمرہ مینی چون ہے، ما گندے کہ دا کمکی خراب ہیں، پدا ریکارڈ کرنے اور ایڈیٹنگ واسطہ کہ کہتے ہیں ما ایڈٹ کرنے، پدا ما عادلہ جست کرنا کہ بھائی یہ سب ما ایڈیٹنگ کتا نام ما دا لکھتے کہ شر شر نہیں، گڑا من اسی کہ یہ گڑا شر شر نہیں، یعنی کہ ما دوئیں ٹیم ورک کنگائیں، ما دوئیں یک جاگہ کار کنگائیں، وتی یک کسانیں کارے، ما لوٹیں کہ قوم ما انٹرٹین بکنیں، قوم ءِ واسطہ ما یک کارے بکنیں کہ قوم آئی ءَ بسمجھی تو آئی ءَ دوست بداری و باز۔ منا وا مزاحیہ شوق ہے۔ اگاں ما مزاحیہ بلکن گڑا تو ما چے سبق یات کت کنیں؟ ہاں، مزاحیہ لکھگ ءِ واسطہ ما ہرچی کہ وت سکتا، وت ما زاناں، ما لوٹاں کہ ما دیما آیا مردماں بگوشاں۔ مزاحیہ لکھگ ءِ واسطہ سجنا چی پیسر ترا وتی ہما کہ شعر کہ باں، ہما شعرانی توکا تو ہما لفظا کہ آرگا ئے، ترا ہما لفظ چارگ لوٹی کہ باریں کہ چاگرد توکا آ لفظا مردم چی واسطہ گوشاں اور آ لفظ باریں اخلاقا گوں سیادی داری یا کہ اناں۔ یعنی کہ اے چیز مہ بی کہ تئی چیز کامیڈی شعرے، بلے آ گوں اخلاقا سیادی دارگا نہ ایں، پرچا کہ ادب توکا ادب جند ہم استیں و ادب توکا آ ادب بھی استیں، یعنی کہ تئی شعر مردماں بھی دوست بہ بی و تئی شعر ءَ ادب ہم قبول بکن، یعنی کہ اے نہ ایں کہ شعر وانگا چہ پد کسی دل آزاری بہ بی، اے حسابا گڑا تئی شعر ءَ شعر گوشگ نہ بی۔ بس ہمے چیزا وتی ذہن ءَ بدار کہ اے شعر ءَ من لکھگایاں، اے شعر مردماں دوست بی، وتی ہرچ لفظ ءَ اخلاق ءَ اور پیورنس توکا بکن، انشاءاللہ زوت تئی شعر یک شر شعرے بی مردم دوست دار۔ عرفان، کسانی ءَ چہ تئی کماش بیران بوتا۔ ہاؤ۔ تو تئی وانگ ءِ ہرچ و درچ ءَ یا ترا کیا سپورٹ کتا، ترا تو وانگ ءَ، اے اسکول ءَ کہ تو وانگ ءَ پرائیویٹ اسکول ہے، ظاہر ہے، چہ فیس چکا بی اسکول ءِ؟ اسکول ءِ فیس چونکہ انی مئے اسکول ءِ فیس 1100 فیس ہے منتھلی، بیگا ہیں۔ ما ہما ٹائم ءَ کہ کسان بیتگاں، سک کسان بیتگاں، منی والد صاحب دنیا ءَ چہ شتا، گڑا منی ناکو ءَ، منی پت ءِ برات ءَ و منی پیرکاں، دوئیں پیرکاں منا کمک کتا۔ اولی سرا چونکہ ما یک انچیں بازارے بیتگیں کہ اودا اسکول نہ بیتا۔ پدا بھی ما وہدے کہ مزن بیتیں گڑا ہمے وانگ ءِ کہ زمانگ ات، پیسرا یک انچیں دورے بیتا کہ مئے بلوچ قوم توکا وانگ ءِ بارہ ءَ کس ءَ نہ سوچتا۔ ہر کس داشتا کلی ڈگار، پاس، گوک، ہمے چیزانی ذہنیت بیتا، بلے وہدے کہ اے انیگیں ماڈرن زمانگ کہ مئے ملک توکا پترت، گڑا مردماں گیشتر وانگ ءِ نیمگ ءَ توجہ دات۔ گڑا منی ہم پیرکاں گوشت کہ بھئی تو کمو برو دیما، نی گڑا بل نے گڑا اسکول استیں۔ مئے بازار کہ شیانی گوارگ نامنی، آودا اسکول جند نہ بیتا او نیستیں۔ من گڑا ہمودا بل نے گڑا منا روان داتے وتی پیرک لوگا۔ من چو بی مات ءِ پت ءِ لوگ ہمودا بل نے گڑا ایں۔ من ہمودا شتاں، ہمودا وانگ ءِ واسطہ 5 سال تاکہ من ہمودا ونتا، چھٹی بیتگاں، ملک ءَ اتکگاں، باقی من ہمودا بیتگاں۔ اور منی وانگ ءِ شروعات چہ ہمودا بیتا، اودا ہم یک شوقیں ماحولیا ما وانگ ءَ بیتگاں، وانگ ءَ آیاں۔ اور بلوچی ءِ شروعات ہم منی ہمودا چہ بیتا۔ اور اودا ما ہمے حسابا گوشاں کہ یک سینٹرے ہستیں اودا، بلکہ ہرچ مردمے کہ بل نے گورا نشتا، بل نے گوریگیں، آ اے چیزا زان۔ یک جوانیں چیزے یک مردم کنگا انت کہ سینٹر ءِ نام گوربام انگلش لینگویج سینٹر انت۔ اے سینٹر توکا من کہ وانتا من باز وشی بیتا، پرچہ کہ اشی کہ اے سینٹر توکا دو چیز امپروو بیگیں۔ یکے انگلش مردم سوج دیگ بیگا، چونکہ انی دنیا ءِ زبان ہے۔ ہمے انچیں زمانگے اتکا کہ آ مردم کہ انگلش مزان، آئی ءَ کس دیم ءَ شت نہ کن، آئی ءَ کس حساب نہ کن۔ یکے قوم ءَ انگلش ہم سوج دیگا ہیں۔ و دومی ایشی کہ انگلش ءِ پدا ما مانا کہ باں انگلشانی، جیسے کہ یو، وی، دے، باریں چی، اشانی مانا پدا بلوچی ءَ سوج دیگا انت۔ منا اے چیز باز دوست بیتا۔ زبردست، منا اے چیز باز دلا منیگا لگتا۔ اگر مرچی من دو بلوچی لکھگ زاناں، گڑا اولی بلوچی لکھگ کریڈٹ منی گوربام انگلش لینگویج سینٹر ءَ روتیں کہ من ہمودا چیں ونتا، سکتا، منی دل توکا شوق بیتا و یک کسانیں وتی لائبریری ہم ہستنے، اودا کتاب ہستیں، اودا ما استاد منیر مومن صاحب کتاب اور دگہ شاعرانی استادانی کتاب زرتگاں بیگاہ تک چکرا ما ونتگاں، منا بھائی کسا منع نہ کتا، یعنی کہ زبردست۔ یک انچیں زمانگے، یک انچیں چیزے مردماں جوڑ کتا۔ اے سر جمال، استاد سر جمال بلوچ صاحب ءِ وتی سینٹر ایں، آئی ءَ ہم منا باز کمک کتا، آئی ءَ منا باز سوج داتا، ما آیانی باز باز منتوار آں، یک جوانیں چیزے۔ انگلش شعر ہوں تو برے برے کامیڈی کنے، پیروڈی جوڑ کنے۔ انگلش چونکہ یک انچیں زبانے کہ مئے گوما حساب ءَ چو سمجھگ نہ بی۔ بلے ما کوشش کتا۔ کوشش ما گوشتگ کہ ما انگلش شعر ہم بکنیں، بلے انگلش مئے گوما نہ بی۔ پدا مئے گوشداروک چاروک عبداللہ وداریگاں۔ گپ تئی شیرکناں وشیں گپاں، بلے شعریا گوں مئے گوشداروک پدا ملما بکن، گوش بکن۔ یک شعرے ایش کہ 30,000 ٹرانسپورٹ دزاں برتگاں۔ 30,000 ٹرانسپورٹ دزاں برتگاں، او اے نشارے دست مانے کس نہ زان۔ 30,000 ٹرانسپورٹ دزاں برتگاں، اے نشارے دست مانے کس نہ زان۔ عاشقی ءَ انگلش ءَ چی گوشاں؟ عاشقی ءَ انگلش ءَ چی گوشاں؟ درست گوشاں کہ مائی زانے، بلے کس نہ زان۔ ابڑے آنل گوں پچاں زیمندی۔ ابڑے آنل گوں پچاں زیمندی۔ نی منا الٹی گرانے کس نہ زان۔ او ما تئی ما مردمی ءِ جنگ ءَ دی۔ ما تئی ما مردمی ءِ جنگ ءَ دی۔ مئے دل ءَ ترسی ردانے کس نہ زان۔ او 30,000 ٹرانسپورٹ ءَ دزاں برتگاں، اے نشارے دست مانے کس نہ زان۔ واہ، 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 عرفان۔ تو اسپورٹس یا لیبانی توکا بہر زورے؟ کجام کجام لیباں؟ لیب زندگی ءِ یک بہرے۔ ہرچ مردمے باید انت کہ لیبانی توکا حصہ بزیری، بلے پدا بھی منی جند ءَ آ حساب ءَ چو لیب ءِ خاصیں شوق نیست انت۔ کسانی ءَ چہ ما حساب ءَ چو لیبی یے نہ بیتگاں۔ اور ما انی دنیگہ تک بھی اے گپ باور کنگی گپے ہوں بیتگاں نہ کہ ما انگتا وتی دور ءَ ہچ وڑے لیب ءَ حساب ءَ کانفیڈنٹ نہ آں، داکہ آ کہ فٹبال بہ بی یا کہ کرکٹ بہ بی۔ انی چو بھی دو سے زمانگے کہ منا کرکٹ ءِ شوق پیدا بوتا۔ منی کرکٹ ءِ شوق پیدا بوتا، ما اے T20، IPL، اے آشا چیزاں چارگا آں، بلے انی کے زمانگا آ حساب ءَ منا لیب ءِ شوق۔ اچھا، بلوچی توکا مزاحیہ نگار یا مزاحیہ نبشتہ کنوک وشکند نویس سک کم آں۔ ہاں سر۔ تو گیشتر کجام یا آنی ناماں زانے تو زانت کت کرے کہ بلوچی توکا کئے کئے نبشتہ کاراں بوتگاں یا استاں؟ بلوچی توکا انچو کہ اے وڑیں مزاح نگار باز کم آں، انچو کہ تو وت گوشتگا۔ بلے باید انت کہ اے چیزے ہم کم مہ باں، مردم دیما بیایاں، یک انچیں فیلڈے کہ اے لبزانک واسطہ باز ضروری ایں، بلے ایشی توکا کم آں۔ انچو کہ ما پجہ کاراں بس دو سئے نام، بلکیں بیتکا مئے پشت زمانگا بھی لہتیں انچیں مردم بیتا کہ آ کسا دیما نیاورتگاں، آ دوراں چو چیز نہ بیتا، سوشل میڈیا نہ بیتا، آ گار بیتگاں۔ بلے پدا بھی آ مردماں کہ من زاناں، آ مردم باز کم آں۔ انچو کہ آ مردمانی توکا عیسیٰ گل، لالو پیشکوانی اور پلان عمر، نمیرانیں بیگ محمد بیگل، اکرم صاحب خان، انور صاحب خان اور ناکو دلوش دانیا یک کتابے کتگا۔ ما ہمیشاں زاناں، من چہ ہمیشاں سبق زرتا۔ ما متاثر بیتگاں اور منی دل توکا اے چیز پیداک بیتگ کہ بایدیں کہ منا چہ یک مردمے منا بگندی و بچاری کہ یار اے فیلڈ عالیگیں، فیلڈ نیمگا مردم بیایاں۔ صحیح۔ تو منا گوشت کہ منی شعراں منی استاد ایں، منی سنگت ایں شامیر دیدگ۔ ہاں استاد۔ آ وہ سنجیدہ شاعری کاں۔ ہاں استاد۔ تو چون یا ترا کسے سوج دات کہ تو وتی شعرا اصلاح بکنے یا اے مردم کرا برے، اودا ترا ریسپانس، چونیں ریسپانس رستا، چونیں کسے فائدہ رستا آئی کرا چی؟ آئی کرا چی فائدہ اے بیتا کہ من اول سرا وھدے کہ آئی گوما ملاقات کو ملتاں، اسکول ءَ من ٹیچر ءَ من شتاں، گڑا من گندگا چہ من انچو گمان بیت کہ اے مردم یک انچیں مردمے کہ اے منا شری طریقہ ءِ سرا منا دیما برت کن، شریں طریقہ ءَ منی اصلاح کت کن۔ منا اول سرا من چوش کہ من نشتاں دیوان کو، اول سرا گڑا اشی گپ ہمیش کہ بھئی، وتی توکا صبر پیداک بکن اور وتا کتاباں چہ دیر مکن۔ کتاب انسان ءِ یک بلائیں ہمراہے۔ نی گڑا من شعر کہ وھدے لکھتاں گڑا من گوشت کہ من اصلاح کنگا ہمائی کرا برانے۔ گڑا من آ مردم مدام گوشتگی، او انی ہم گوشی کہ من استادے نیاں، من تئی وڑیں اسٹوڈنٹے آں، بلے من گوشاں سر، من چہ ترا سکگا آیاں۔ تو منا سکارینتا، تو منا کتاب داتا، تو منا وانگ پرماتا، منی دل توکا تو ای تن پیدا کتا۔ نی منی واسطہ ای چیز بیت نہ کن کہ یک مردمے منا جست کن تو کئی کرا سکتا، من بگشاں من وت سکتا۔ نا، ازم توکا ہما کہ تئی استاد ایں، آئی ءَ ہچبر بے ہیال مکن، پرچا کہ تو اگاں وتی پشت ءَ ہما کہ استاد ءَ بے ہیال کنے، گڑا اشی مطلب ہمش ایں کہ تئی ازم پہ وتی مشہوری ءَ بیتا۔ یعنی کہ لہتے انچیں مردم ہستیں کہ وتی شاگردانی واسطہ دنیا ءَ مشہور اَں، لہتے مردم انچیں ہستیں کہ وتی استادانی واسطہ دنیا ءِ توکا مشہور اَں، نام ہستیں۔ اور من لوٹاں کہ اگاں منی گپ چیز بیت، گڑا منی گپا چہ پیسر یا کہ منی گپا چہ بعد منی استاد نام لازم گرگ بہ بیت۔ اگاں کسے منی استاد نام نہ گی، گڑا بزاں آ منا دوست دارگا نہ ایں۔ منی و منی ازم گوما یک بلائیں ناانصافی کنگے۔ زبردست، زبردست۔ منتوار۔ اچھا، تو شاعر و درست دوستاں، بلوچی ءِ نامی، تو کجام کجام شاعر ترا دوست بوتگ؟ اش کہ تو پیروڈی کرے، ظاہر ہے شعر ترا دوست ماں، ترا پک کناں تو آنا پیروڈی کرے نا؟ آؤ۔ تو کجام کجام شاعرانی گیشتر شعراں پیروڈی کنے؟ شاعرانی شعراں چونکہ ما پیسرا ہما ٹیم کہ شروع کتا بیتا، ما گانا پیروڈی کتگانا، بلے شاعران توکا کہ ما اتکگاں، بازیں انچیں شعر بیتگاں، چونکہ انی ہمے شعر کہ ما وانت زبیر مختار صاحب شعرے، ما پیروڈی بنائینتا۔ بلے بازیں انچیں شعر بنتیں کہ آ منا دوست باں، گڑا ما زیراں توکا زبیر مختار ایں و دگہ ہم بازیں شاعر ہستاں۔ چونکہ منی گیشتریں نیم شعر ما وتی جند ءِ دماغ ءَ چہ لکھان ءَ، پدا گڑا ما اصلاح کنائینان ءَ مردماں دوست باں، ما آیانی منت واراں۔ تو مئے گوشداروکاں دیما تئی آڈینس ہم نشتگاں، اچھا پیروڈی سوتے۔ پیروڈی سوت چکے۔ شپ روچ منی دل گوشی ءَ پونا بہ بیتیں، شپ روچ منی دل گوشی ءَ پونا بہ بیتیں، سک دوست منا ساچیں پیکجی وشیں، سک دوست منا ساچیں پیکجی وشیں، شپ روچ منی اتکگ ءَ دلبر تئی مات مئے لوگا، ڈک دیانا شر شر ءَ وسریں دروگا، گوشتی کہ نزیری منی چوکی سیاوکاں ہچبر، اے گپ تو منا دلبرک پونا بگوشتیں، اے گپ تو منا دلبرک پونا بگوشتیں، سک دوست منا ساچیں پیکجی وشیں، شپ روچ منی انچو کہ بیلس رادگا کنگالی کو مارا، مرچی مئے زر کٹتاں بلوکی کو مارا۔ انچو کہ بیلس رادگا کنگالی کو مارا، مرچی مئے زر کٹتاں بلوکی کو مارا۔ دور دیاں ارپاں موبیلا من روانی دارا، منی ماتا گو منی چو توئی کار پیسرا بکرتیں، سک دوستیں منا ساچیں پیکجی وشیں، شپ روچ منی۔ واہ، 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 زبردست۔ زبردست، thank you. اچھا عرفان، یک دگہ چیزے، تو ادبی حلقہانی توکا ہم روے شعر وانے، مشاعرہ باں گوادرا یا دگہ جاگہ ترا لوٹائنا مشاعرہ توکا؟ او ما گوادرا مشاعرہ کہ بیتگاں، ہما پیسری زمانگاں ما شروع کتا، آ ٹیم ما نہ ونتا، ما استاد گوشتا کہ تو دنتا سکگا ئے، بلے چونکہ انیگے زمانگاں گوادرا منا بازیں مردمے آں پجا کاراں، ما کہ شعر لکھگایاں، آیاں ما زاناں پجا کارانے۔ ما اودا مشاعرہ شعر ونتگاں۔ منی اولی مشاعرہ گوادرا کہ بیتا، آ ہما دیم ءَ، گوستگیں سالے، گوستگیں سالے ہما عید ءِ مشاعرہ یا کہ آ بارنا لبزانکی گلا کتگا گوادرا، اودا ڈوریا انگلش لینگویج سینٹر ءَ۔ منی اولی مشاعرہ ہما بوتا کہ من ہمودا چہ وتی شروعات کتا، شعر ونتا، پدا ریڈیو بلوچستان ءَ ما شتیں شعر وانگا، و پدا دگہ بازیں انچیں مشاعرہ بیتگاں گوادرا، من آنگو شعر ونتا، مردماں منا دوست داشتا، مردماں منا لائک کتا۔ ماشاءاللہ، اے آنی عمرا منت واریں۔ عرفان تئی توکا باز بودشت، باز ٹیلنٹ ہستیں، تو وتی وانگا ہم، وانگا کلاس ءَ تئی چے دلچسپی گوں وانگ ءِ نیمگا شوق چون ہے، حب چون ہے؟ وانگا بھی منا شوق ہستیں باز۔ وانگ ءِ واسطہ منا بازیں چو شوق استیں بیتا پیسرا ہم، بلے چونکہ ما ہمے چیز جہد کتا، ما ہمے چیزا چارگا آں کہ جہد کنگا آں کہ من وتی وانگا ہوں دیما ببراں، وتی کارا ہوں دیما ببراں۔ یعنی کہ آ ٹائم کہ منی ایگزام بیگ ٹائم بی گڑا ما جہد کناں کہ منی سجیں فوکس منی اسٹڈی سرا ببی، منی وانگ سرا ببی، تاکہ منی ما کہ سال ایک تیاری ایں دوئیں سئیں روچاں مردم وتی ہمے لبزانکی آس کہ استیں، شیا کم مردم داری کہ دپا چی در مئیت، مردم وتی ہما وانگا دیما با، پدا گڑا ٹیم رسی، مردم پدا وتی ہما ایگزام چی رند، پدا گڑا کارا شروع کن۔ وانگے ہم منا باز تئی باز باز ما منتواریں، سک باز منتواریں کہ تو مارا وہد دات، گوں ما ہمنیاد بوتے، مئے گوشداروکانا کندینت، وتی شعرانا گوشت۔ شرپمنداں، عرفان وحید یک ٹیلنٹڈ، یک بودشتی ورنا ہے۔ اے وڑیں ورناہانی دلبڈی کنگ، اشانی دیما ہارگ، مئے شمئے کار۔ یک رندے پدا من گوں شما دزبندی کناں، عرفان وحید ءَ سپورٹ بکنے، آئی ءِ یوٹیوب چینل ءَ عرفان وحید آفیشل ءِ نام ءَ انت۔ آئی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، آئی ءَ دیما فارورڈ بکنے۔ اے ورنا ءِ سپورٹ ہمیش انت، آئی ءِ دلبڈی ہمیش انت۔ عرفان جان، یک رندے پدا تئی منتواریں، گوں دل ءِ جہلانکا۔ تمام۔ وشنام بات۔ سلامت بات، سلامت بات۔ منتوار۔ کہ تو مارا ٹیم دا۔ مہربانی۔